سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات ابليبيا اقاطيمو بزله بوبلا دارغا مولو حدا كبابي نا بحر متحالو مغلاصو ابيرترا موكسو هوسبيتال برهان عيني ككايت صنحه مطبحت حبل عين مزامو فلي وكيل ود حورات هاغرات اب غداي سبعو مسالات ايرترا بزعباتي زقربو صبصاب ايرترا زملكت غير وزلق على محتت اب يمن امونغو ايثيوبيان سدتنياتات بزتوغا هارغچت بوحدو 10 هيوتم سينا مهلاو محبارون كالن زطقالك خونيو ابزا چانل دما وتر تخاتلتن مخان سبسكرايب كتقبرون نتاني دول ملكت كتوغن بخبري يعدمكم ابليبيا زركبو تكالات مدحان هيوت رئيسات نايتم بسونام زمسل وحدنا بحرت صريقوم استوسد قدات نموص اي قالسو كم زلو تغليصو بوحدو كل تشحن 300 سبات كم زموتو ابتا ازياز تاسيت كتما درنا زركب على المز امبولانس حابير لا ابدرنا بسنك حيال هو بلا كل تديقاتاتن 4 تلدلاتن دحر مفراسهم مبزحتو كفاله ختمه طحيلي يركب اسات 10000 سبات دهايم طفيو كم زلون محبرك اي حورحي بوغنو قصر زموتو زياده كوسخ كم زخل تثبيت يغبر كب غبصي قال حاجزات كمصو جميرو مكون تهلو صعرتات مدحن هيوت جن بسنك بوليتيكاو كونتات تهاجر تعنق في زركب يتهاجر ابكلت تقناقنت منغستات يتخفف الى زلا امريكا جرمن ايران طليان قطرن تركن كابتن حاجز سديدن وي كسداد دلواتين زبهلا زلوا هاجراتين سنبت ابكبيت صلمات استقدح فيديو وحجاب تختم نتحاوسه مكاين سبن دما بتو وحجر دايس انم كشغوريم زري سبات نبحر تصريقم كوسدن كلو كالوت هيوتم نخدحنو ابنا حسيتن طلطيلم زترفو زحزن زانتات ونالو بتزرع اخو سنبيده كم سونامي كبل اتي امبرعو شنخت هاجر زمدبرو منغست ليبيا غليصو نسون معكن زينا بي بي سي ابزهبو حبريتا بسنك مفراس حدا كابتن بدو كتما درنا زركبو قدبات سفيح كفاله كتما نا بحر تغوتي تخمزه اتو حبيرو حدا سفيح كباب عني لا بزح قديات له زدما اب نفسه كف ساعات كو سخيخ ليلو اب كتما بايدا سرحتنيا رديت قاسم القاتا بوغانو مبزحتهم نبت كتما زاتوك عند منقدتات بسنك كبيد عنوت كاب اغلغلوت وصاي بمخونم رديت زهبو سبات نابدرنا نمصح اصقامو كوينه كم زله غليصو ازي كمزيلن كله دما رئيسان ايتم ابتا بوحد توحيد ازلا كتما درنا زموت سبات بجمله تقبيرو نمعكن زينا اسوشيتد بريس مسكرنا ذهب منستر طعنا مبرق ليبيا اوتمان عبد الجليل بوغنو بمطنا يتزور عنوت سنبيدنا كاب عقم درنا منغست نلعل زخونه كبيد حدغا اغاطيمنا يلو كتماتات سوء المارجن مسراطانون بتبسنبت زغاطام معبل قدات بصحونيو ننوي حوان ليبيا زم حدره معمر الغزافي ابكل تشحن 11 كاب سلطانو كاب زئلنا دحر اتا هاجر بوليتيكاو قلولاو اتيا امونغو عالم لخوا افلطو زلو ما كل رئيس ختمه تروبوليس زغبره مساغر منغستن نمرقاو كفال زتقواصصره منغستن يتخفف الى زلا كوينغن اتيا تروبوليس زلو منغستي 14 تون مدهانيت 8 دوكواترن سبمويان كومون سناطو متحاز رئيسا زعانت نفاريت نابت حدغا زغاطملو نسو زي محدرو مبرقاو كفاله هاجر لي يخلو ابيرترا موكس هوسبيتال برهان عيني مس امريكاويت جوجل حكايم هيمالايا كاتاراكت بروجكت بمتحبر كاب 3 مسكرم ككاز غني مطبحتي حبل عينن مسغار كورنيان بتشعت مسكرم تزازيمو اب موكس هوسبيتال برهان عيني حلفت عنا واغلغلوت نرس جبرز جابير هايله ابزهب حبريتا بتنسومن زقصله مدب استات شحن 100 حبله حموشته دمناي مسغار كورنيان مطبحتي كم استخيده غليصو بركت زبل حصاناتون ناي مستخال عين مطبحتي كم زتخيدلهم اتنرس بتوسخ ابريو بزا 10 أبالات زركبوا وجل حكايم هيمالايا كاتاراكت بروجكت ككايد زقنيه مطبحتي كم تستحسب له بعوض كم استزازمته قليص لا بتوسخ ازم جله ببوان اندامصو مطبحت عين مكيات كومون تمهارو كوليج نمستمهارن تكنولوجي نمسغارن مس منسترت عنان كوليج حكمنا سنفلطتن طعنان اوروتان 5 عامات تفراريهم كم زلو تغليصو امو كوس هوسبيتال برهان عيني حلفت عنا واغلغلوت نرس غرز غير هايله امو داتا امريكاويت جوجلا هيمالايا كاتاراكت بروجكت سلتي زغبرت ابركتو نمسغنا كبلي تزاريبو فولي وكيل ود حورات هاجرات غدايات سبعو مسالات ايرترا سوداناوي دكتور محمد عبد السلام بابكر نتي اب ايرترا زلو كونتا تملكتو ابز حلفه اخيبا نايتو ودب زقربه صبصاب بزملكت تغيرلو ابزلو قال محتت زرزر حبريتا هيبو نسو مسويس رفيجي اجنس زبال تكال سدتنياتات ناي سويزرلاند ابز غبرو قال محتت ابتي اور حسنه اب جنيفان بيت مغرب سبعو مسالات زقربك حدش عامتاو صبصابكا مسكونتا سبعو مسالات ايرترا بزتحز ناي معبالتات ملكت كم زي لقليسكا بنصارو مسناي زحلف عامت
ክነጻጸር እንከሎ ኣብ ሓያለ መዳያት መሊሱ ይገዲዱ እቲ ኣገዳሲ ሸነኻት ክትነግረና ትኽእል ዶ ዝብል ሕቶ ምስ ቀረበሉ ዶክተር መሐመድ ዓብዱልሰላም ባበከር ኣብ መልሱ ኣብ ወርሒ 11 2022 ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ሕወሓትን ስምምዕ ምቁራጽ ተጻብኦታት ምስ ተፈረመ ኣብ ናይ ኢትዮጵያ ሰላም ገስጋስ ከምጽእ ጥራይ ዘይኮነ ኣብ ኩነታት ሰብኣዊ መሰላት ኤርትራውን ምምሕያሽ ከምጽእ ዝብል ተስፋ ገይረ ነይረ እንተኾነ ሰበስልጣን ኤርትራ መንእሰያት ብጅምላ ጠርኒፍካ ምግፋፍ ቀጺሎም እዮም ዓፈና ናጽነት ሃይማኖት ከምኡ ድማ እምነት ኣብ ዝሓለፈ ዓመት መሊሱ ይገዲዱ ሓያሎ ማዕበላዊ ጃምላዊ ማእሰርቲ መራሕቲ ሃይማኖትን ሰዓብትን እውን ተረኣዩ ኣብ መስከረም 2022 ኣብ ኣስመራ ብሰንኪ እምነቶም 150 ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም እዮም ብድሕሪኡ ካብኦም ገለ ህጻናትን ደቂ ኣንስትዮን እኳ እንተተፈትሑ 98 ዝበጽሑ ግና ኣብ ሓደ ማይሰርዋ ዝበሃል ቤት ማእሰርቲ እዮም ዝርከቡ ኣብ ወርሒ ጥቅምቲ 2022 ሰለስተ ካቶሊካውያን ካህናት ብዘይፍቃድ ተኣሲሮም ኣብ መወዳእታ ወርሒ ታሕሳስ እውን ተፈቲሖም ካልኦት 39 ደቂ ኣንስትዮን 5 ደቂ ተባዕትዮን ኣብ ወርሒ ጥሪ 2023 ብሰንኪ ሃይማኖቶም ተታሒዞም ኣብ ማይሰርዋ ተኣሲሮም እዮም ኣብ መጋቢት 2023 እውን ኣብ ከረን ብሰንኪ እምነቶም 30 ተኣሲሮም እዮም ክሳብ ወርሒ ሚያዝያ ብድምር ኣስታት 400 ዝግመቱ ወንጌላውያን 27 ናይ የህዋ መሰኻኽርን ልዕሊ 40 ኦርቶዶክሳውያን መነኮሳትን ሰዓብቲ ነፍሲሄር ፓትርያርክ ኣቡነ አንጦኒዮስን ኣብ ትሕቲ ቀይዲ እዮም ዘለዉ ብምባል ይመሊሱ ካብዚ ብቆጻል ዓብዱልሰላም ባበከር ብዛዕባ ሃገራዊ ኣገልግሎትን ኣብ ወጻኢ ዘለዉ ኤርትራውያን ስደተኛታትን ሕቶ ኣብ ዝቐረበሉ ንሱ ኣብ መልሱ ሃገራዊ ኣገልግሎት ካብ ቀንዲ መሳርሒ ማሕበራውን ቆጠባውን ምቁጽጻር መንግስቲ ኤርትራ ኮይኑ ይቕጽል ኣሎ ብማይ ተሽሓት ዝቑጸሩ ኤርትራውያን ኣብዚ ብመንግስቲ ዝምወል ስርዓት ጉድድ ዕዮን ወተሃደራዊ ኣገልግሎትን መብዛሕትኡ ግዜ ንዓሰርታት ዓመታት ኣብ ምዝመዛን ክብሪ ዘይብሉን ኩነታት ከገልግሉ እዮም ዝግደዱ ሞያኦም ናይ ምምራጽ መሰል የብሎም ብትሑት ደሞዝዮም እውን ዝሰርሑ እዚ ድማ መሰል ስራሕን ደረጃ መነባብሮን ኩሉ ኤርትራዊ ክጎድል ገይሩ ይድሕር ምባል ብዛዕባ ስደተኛታት ኣመልኪቱ ኤርትራውያን ስደተኛታት ዝያዳ ሓለዋ የድልዮምን ይግብኦምን እዩ ኤርትራውያን ስደተኛታት ዘእንገዳ ሃገራት ብንጥፈት እስትራቴጂታት ከማዕብላን ንኤርትራውያን ስደተኛታትን ሓተት ዕቑባን ንምክልኻል ስጉምታት ክወስዳን ይግባእ ንኣብነት ኣብ ሆላንድ ኣብ 2022 ኣብታ ሃገር ዝለዓለ ምምሕዳራዊ ቤት ፍርዲ ገደብ ኣልቦ ግዱድ ሃገራዊ ኣገልግሎት ዓንቀጽ 3 ኤውሮጳዊ ውዕል ሰብኣዊ መሰላት ዝጥሕስ ምዃኑ ኣፍልጦ ከም ዝሃበን ስለዚ ድማ ብኡ መሰረት ዕቑባ ምሃብ እኹል መሰረት ምዃኑን ኣፍልጦ ይሂቡ ኣብ ጀርመንን ኤርትራውያን ስደተኛታትን ሓተት ዕቑባን ድሕሪ ደጊም ናይ መገሻ ሰነዳት ንምርካብ ካብ ኤምባሲ ኤርትራ ወረቐት ክወስዱ ክግደዱ ከም ዘይክእሉ ፌደራላዊ ምምሕዳራዊ ቤት ፍርዲ ወሲኑ እዩ እዚ ድማ ብሰራሕተኛታት ኤምባሲን ቆንስልን ኤርትራ ካብ ዝግበር ጸቕጢ ንምክልኻል እዩ ክብል ሃገራት ንኤርትራውያን ስደተኛታት እኹል ሓለዋን ዕቑባን ክህባ ኣለወን ክብል ይተዛሪቡ ከም ዝፍለጥ ኣብ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ዓብዱልሰላም ባበከር ኣውፂዎ ዝነበረ ጸብጻብ ብወገን ኤርትራ ፖለቲካዊ ኣጀንዳ ዘለዎ ካብ ሓቂ ዝረሓቐ ዝብል መልሲ ተዋሂብዎ ዝነበረ ኮይኑ ዓብዱልሰላም ባበከር ካብ መዝነቱ ክእለን ስልጣኑ ከይናዋሕን እውን ኤርትራ ጻውዒት ኣቕሪባ ነይራ እያ ኣብ የመን ናብ ሃገራት ወሽመጥ ንምስጋር ዝተኣኻኸቡ ኣሽሓት ኢትዮጵያውያን ስደተኛታት ንሓድሕዶም ኣብ ዘካየድዎ ባእስን ዕግርግርን ብውሕዱ 10 ካብኣቶም ከም ዝተቐተሉ ጋዜጣ ሸርቅ ልኣውሰጥ ሓቢራ እቲ ኣብ ከተማ ዓደን ዘተጓሃረ ግጭት ስደተኛታት ኢትዮጵያ ጠንቁ ብንጹር እኳ እንተዘይተፈልጠ ምስ ብሄር ዘተሓሓዝ ምዃኑ እዩ ተጠቒሱ እታ ጋዜጣ ንሓደ ካብ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ህዝቢ ኦሮሞ ዓረፋት ጅብሪል ባራኪ ብምዝራብ ኣብ ዘቕረበቶ ሓበሬታ መሰረት መበገሲ እቲ ግጭት መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሕማቕ ኩነታት ንዝርከቡ ተወላዲ ኣምሓራን ትግራይን ሓዲጉ ነተወላዲ ኦሮሞ ፈሊ ይመልሶም ምህላው እዩ መንግስቲ ኢትዮጵያ ናብ ሃገራት ወሽመጥ ዓረብ ንምስጋር ናብ የመን ኣትዮም ኣብ ሕማቕ ኩነታት ዝርከቡ ዜጋታት ንምምላስ ምስ ሃገራዊ ማሕበር ስደተኛታት ብሓባር ይሰርሕ ከም ዘሎ ይፍለጥ እንተኾነ ተወላዲ ኣምሓራን ትግራይን ናብ ዓድታቶም ንምምላስ ምቹእ ናይ ጸጥታ ሃዋህው ስለዘየለ ነተወላዲ ኦሮሞ ፈሊ ይመልሶም ምህላው ጅብሪል ይዘመልከት መንግስቲ ኢትዮጵያ ይኹን ሃገራዊ ማሕበር ስደተኛታት ብዛዕባ እዚ ህይወት 10 ሰባት ኣጥፊኡ ዘሎ ኣብ መንጎ ኢትዮጵያውያን ስደተኛታት ኣብ የመን ዝተጓሃረ ግጭት ብዝምልከት ዝኾነ መግለጺ ኣይተዋሃበን ሃገራዊ ማሕበር ስደተኛታት ነቲ ግጭት ንምህዳእ ኣብ ዓደን ዝነብሩ ኢትዮጵያውያን ስደተኛታት ናብ ዝተፈላለየ ጊዜያዊ መዕቆቢ ስደተኛታት የጉዕዞም ምህላው እታ ማዕከን ገሊጻ ኣላ ኣብ የመን መብዛሕትኦም ዜጋታት ኢትዮጵያን ሶማልን ዝኾኑ ልዕሊ 200,000 ስደተኛታት ሃገራት ቀረን ኣፍሪቃ ክህልው እንከለዉ ኣብ ሕማቕ ኩነታት ዝነብሩ ኣስታት 11,000 ኢትዮጵያውያን ናብ ዓዶም ከም ዝመለሰ ሃገራዊ ማሕበር ስደተኛታት የመልክት نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم